بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، ثم الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد، فالسلام عليكم ورحمة الله وبركاته. أما أنكم كاسين ديني مساء الله تعالى تبارك معي masami diɲɛ nɛɛma laabɔn tigi ye, masami lahara nɛɛma kɛrɛkɛrɛ tigi ye, a y'o nɛɛma kɛrɛkɛrɛ k'o bila mumuni jɔnw ye, ala kan fara mumuniw kan. Tɛmɛnen kɔfɛ an bɛ alahu taala tando ka barika la ka waleɲumanna, ale min ni waati in yira an na an ka se ka ɲɔgɔn hakili jigi an ka kitabu la, kitabu min n'o ye silama ka tangana ye, hisnul muslim, silama ka tangana duwawu minnu ni silama b'a kɛ a bɛ kɛ sababu ye ka tanga ka bɔ fɛn jugu tɔɔrɔ ma. Maa min y'a fara ɲɔgɔn kan, ala ka hinɛ a n'a ka barika, ala ka hinɛ o caman, ala k'o ɲɛsin a ma. Tɛmɛnen kɔfɛ an bɛ nɛɛma ni kisi caman ɲini Alahu taala fɛ, a k'o d'u ma, a k'i den ba min Muhammad sallallahu alayhi wa sallam a n'a ka somɔgɔw a n'a ka sahabaw ani maa o maa tugura o nɔ kɔ ka baara kɛ i n'a fɔ wulu y'a kɛ cogoya min na fo ka taa se sara dɔ ma, ala k'an fara o jamaw kan. Tɛmɛnen kɔfɛ an y'a fɔ ni silamɛya ka forikan ye n'o ye Alahu taala ka kisi a n'a ka hinɛ a n'a ka barika, ala ka nin kɛ an kelen kelen bɛɛ lajɛlen ye. Ni tɛmɛnen kɔfɛ an bɛ wuli yɔrɔ min na bi n'o de ye duaa dhahabi ila almasjid. N'i bɛ taara misiri la i ka ɲi ka duwawu min kalan i taatɔ, n'ala sɔnna a ma a bɛna wuli o kan. Donc n'i bɛ taara misiri la i ka ɲi ka duwawu min kalan, i b'a fɔ Allahumma ij'al fi qalbi nura wa fi lisani nura wa fi sam'i nura wa fi basari nura wa min fawqi nura wa min tahti nura wa an yamini nura wa an shimali nura wa min amami nura wa min khalfi nura waj'al fi nafsi nura wa a'dim li nura wa addim li nura waj'al li nura waj'alni nura allahumma a'tini nuran waj'al fi 'asabi nura wa fi lahmi nura wa fi dami nura wa fi sha'ri nura wa fi bashari nura. Duwawu min n'a ka kan ka kalan i taatɔ misiri la, an y'o de kalan ten ka yira. Donc i b'a fɔ Allahumma yantigi Ala ij'al fi qalbi nura, mi deli i ka nɔɔrɔ bila n dusukun na. Wa fi lisani nura, mi deli fana i ka nɔɔrɔ bila n nɛnden kan. Wa fi sami'i nura, mi deli i ka nɔɔrɔ bila n ka tulola mɛnni na. Wa fi basari nura, mi deli fana i ka nɔɔrɔ bila ɲɛ filɛri, n'o ɲɛna filɛri i ka nɔɔrɔ bila a kan. Wa min fawqi nura, ani n sanfɛ mi deli i ka nɔɔrɔ bila a ra. Wa min tahti nura, ani i ka nɔɔrɔ bila n duguma. Wa an yamini nura, i ka nɔɔrɔ bila n kinibolo la. Wa an shimali nura, ani i ka nɔɔrɔ bila n numanbolo la. Wa min amami nura, mi deli i ka nɔɔrɔ bila n ɲɛfɛ. Wa min khalfi nura, mi deli i ka nɔɔrɔ bila n kɔfɛ. Waj'al fi nafsi nura, mi deli i ka nɔɔrɔ bila n nin na. Wa a'dim li nura, mi deli i ka nɔɔrɔ bonya n ye. Wa a'dim li nura, mi deli i ka nɔɔrɔ bonya n ye. Waj'al li nura, mi deli i ka nɔɔrɔ kɛ n ye. Waj'al ni nura, mi deli i ka ne yɛrɛ fana kɛ nɔɔrɔ ye. Allahumma a'tini nura, mi yanti Ala mi deli i ka nɔɔrɔ diya. Waj'al fi 'asabi nura, mi deli i ka nɔɔrɔ kɛ n fasaw ra. Wa fi lahmi nura, k'i deli i ka nɔɔrɔ kɛ n sogo ra. Wa fi dami nura, mi deli fana i ka nɔɔrɔ kɛ n joli la. Wa fi sha'ri nura, mi deli i ka nɔɔrɔ kɛ n siw ra. Wa fi bashari nura, ani n farisogo bɛɛ lajɛlen b'i deli i ka nɔɔrɔ bila a ra. Da nana riwara wɛrɛ la, i b'a fɔ Allahumma ij'al li nuran fi qabri ونورا في عظامي وزدني نورا وزدني نورا وزدني نورا وهب لي نورا على نور. كما فو اللهم ينتي على اجعل لي نورا في قبري مي ديلك النور كأنك كورا ونورا في عظامي مي ديلي فنيك النور كأنك
كلولا وزدني نورا بيدري كان جيلي نورا وزدني نورا بيدري كان جيلي نورا وزدني نورا بيدري كان جيلي نورا وهب لي نورا بيدري كان نور الدنيا على نور كفر نورك دوني دوني نالا يا نويا ايه ني بمركا دروسي اكاي ني بتارا مسر واتي واتي ابن كلا كتا دعاء دخول المسجد دوني سيرا مسر دارا اكا دو دومي ميبا كلا دو مسر امنو لفوسسا نولو كيبا فو أعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم دوكيو أعوذ بالله العظيم متنعين مسافي مسامي مسباي وبوجهه الكريم أني متنعين مسان نيادا في نيادا مي نيادا نيوماي وسلطانه القديم أني مسامي كفنتيا كورونو ومن من الشيطان الرجيم كبو الشيطان ما الشيطان من كرفر كلفين كبو الله تلك هنما يبتغيني كبو أوفي ده يبصر كافو بسم الله والصلاة والسلام على رسول الله اللهم افتح لي أبواب رحمتك ده يبصر كافو بسم الله ني على الطغو يمد أكسكنا والصلاة والسلام على رسول الله الصلاة كصليك على كرك نولي ألك على كرك كفو صلى الله عليه وسلم في الملأ الأعلى نولي سانفي على كرك كفو كجموي والسلام هناك كيسي يكو كاكا كيدين بيمي محمد صلى الله عليه وسلم إبصر كفو اللهم ينتي على افتح لي بدلك دايلك إيه أبواب رحمتك إيك حين سو دايل إيه لابين فوق أصر كدو بسره doni donna misirra ten i be doni kinisɛn ye dɔ i donna misirra ten aya ni bena bɔ sisan i ka ɲi ka min kalan duaul khuruji min almasjid don duwa min i b'a kalan i bɔtɔ misirra i b'a fɔ bisimilah wasalatu wasalamu ala rasulilah allahuma inni asaluka min fadlik allahuma isimni min ashaitani rajim don i bɔtɔ i be min kalan i b'a fɔ bisimilah ni ala tara tɔgɔ ye min bɔ كشوكونا والصلاة والسلام صلي كما نكيسي وبي على كري صلى الله عليه وسلم اللهم ينتي على إني أسألك من فضلك نبي ديلي كف سمنتيارا اللهم أعصمني ينتي على كان تانا من الشيطان كبو الشيطان ما الرجيم من كرفرك لفيني كبو على طلك حينما بإبوتو مسركونا من فوق كبو أذكار الأذان دون ني لا جانبي كيرا اي كاين دو مين كالا ام نو لو فوسيسا دون كي بافو يقول مثل ما يقول المؤذن الا في حي على الصلاه وحي على الفلاح فيقول لا حول ولا قوه الا بالله دون كي بافو لا جن كلا بي كما كان منو فورا افنا بو كما كان فو كون غنا سيرا حي على الصلاه اني حي على الفلاح لا إبافة لا حول ولا قوة إلا بالله بس هناك حي على الصلاة كو أين سلمة حي على الفلاة أين كيسمة لو إبي كانت لا حول إيه ستيني دبلتيني كان باردات كولك تسين كولك تسين ك ولا قوة أفن أفنتنا إلا بالله فنا كرني الله تعالى كدمي دبي فنتي ستياني فنتي بيبو إيرما كان يشين ألاما ala b'i dɛmɛ i bi wuli ka labɛn ka taa misiri la yaqulu dɔ i b'a fɔ wa ana ashhadu an la ilaha illa allah wahdahu la sharika lah wa anna muhammadan abduhu wa rasulu raditu billahi rabban wa bi muhammadin rasula wa bil islami dina don mana mana ni lajɛnikɛla y'a fɔ ashhadu an la ilaha illa allah dɔ i fana b'a fɔ wa ana ashhadu an la ilaha illa allah wahdahu la sharika lah أنا رفو أن أشهد أن محمدا رسول الله فأنا رفو أشهد أن محمدا رسول الله دنا يوفق عبانس سيفنا فو رديت بالله ربا نجينا على التيارة وبمحمد رسولا نجينا فنكون محمد صلى الله عليه وسلم على تلك كيدين وبالإسلام دينا نجينا فنكون سلاما يا ولا ينك الدين بينكم كان فو بعد الشهادتين يقول ذلك عقب تشهد المؤذن ده كيبو كما كان فوت منا منا
للجن كلاي الشهادة فأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله نيوف لفوك بان دو يسرق فو رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا رسولا دو نيوف فوك بان سان كو يصلي على النبي صلى الله عليه وسلم بعد فراغه من إجابة المؤذن دو نيت لاراني لجن كلا تلاكا لجن كلا إفنايا جابي كبان إبي صلي كألك راكا صلى الله عليه وسلم ني صلي كبان سان إبي سرقا فو اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آتي محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا للذي وعدته إنك لا تخلف الميعاد دايبين الدعون فو إكين كو كالا جن كلا كالا جن كان فو فانا مين فو إيو فو كابا كالصلي كالا كان صلى الله عليه وسلم دايبين الدعون كلا ولي اللهم ينتج على رب هذه الدعوة ني ويلي كان تيجي التام ويلي كان من دفن له نو سلويلي دفن له دايبي إيبي دعون كلا كالاو تلا ويلي نو يي ويلي كان تيجي والصلاة القائمة يعني السلمي فرمنا نجو سلمي لوني بي نو لي سيل فرد دور سون كنا يندو من أكي والسلمي فرمنا من نجو آتي محمدا بيديريك ديريك على كرم صلى الله عليه وسلم الوسيلة الوسيلة عليه فانا يبلاسي يبلاسي ميني على طلع يالله بين أرجينا كنو أما كان مغشي فو مغكلم بي دو على كرم صلى الله عليه وسلم كن لجاني كيرا كان على طلع ديري ala ka ale sɔn ali wasiila la ne ye mɔgɔ min y'o fɔ ka ala taara deli ala taara ka wasiila di ale ma pilasi min pilasi kɔrɔta ni ala taara y'a labɛn jɔn kelen le ye di lahara sini kiyama lo ko n'i y'o ɲini ka di ale ma ale ala kira sɔrɔ salama halat laka shafaatuhu a ka surunna deni a ka surunna doni k'a bɛ k'e ma wajibi ye والفضيلة ابتلك الله تعالى الديلي ألك في سمانت يدي ألك رمى صلى الله عليه وسلم وبعثه مقاما كو الله تعالى ألك ركون صلى الله عليه وسلم بلسيرا محمودا بلسيمين تندونينو الذي بلسيمي وعدته إي ألا يرنيويا نولي سيني كياما لوني أدم دون بلا جني كنا سوريني لو بلا جني بالا ينالا تعالى كيتي تيجي جوني يونجي دون على كرا صلى الله عليه وسلم قالوا من تاكما الله تعالى فكت السجود به الله تعالى قرأ الله تعالى بسر دامك كم قرأت كسر ندونك أكدلنك أبي من فه نقول مقاما محمودا نقول يرى يرى من تندون به إنك إيه على لا تخلف الميعاد إت الله البرتو دنيو فك بنسا يدعو لنفسه بين الأذان والإقامة فإن الدعاء حينئذ لا يرد لو كوني ندعوني كالنغبا إبي دعوك إيري لجن كرا أني سيل كورتا چه أفلان يغن چه كي كالن كو دعوك كي لجن كي أني سيل كورتا أفلان يغن چه كو دعون تي سوكو فيو لو بايرا أنا نسيل ويلي لا إبي سيل ويلي كا إبي سيل ويلي كا إبي سيل ويلي جابي إنا فابا فراتو عملا دو نايا فوكا بان ibi ni dɔɔni kɛla ni dɔɔni kɛla ka ban i bi dɔɔw kɛ i yɛrɛ ye k'i k'a lɔn k'a fɔ ko dɔɔw ti ben seli wele ani seli kɔrɔta dɔɔw ti ben a kɔnɔ nka baara kɛcogo ɲuman ala k'a nɔgɔya kelen kelen bɛɛ lajɛlen ye an bɛna bi taa lɔn yan ala k'a sababu ɲuman kɛ an ye ka hamina kow nɔgɔya ka jɔrɔna kow nɔgɔya ala ka jamana ɲɛsuma k'an yɛrɛ fana ɲɛsuma a kɔnɔ والسلام عليكم ورحمة الله وبركاته.